همراهه اٿي بيٺو. علي ان چٺيء ۾ چار سوال آهن. مولا فرمائي ڀلي پنج هجن، چٺي ڇو لکي اٿئي؟ مڙس ماڻهو آن ته اٿي بيهي سوال ڪر. خلق تنهنجو سوال ٻڌي، عليء جو جواب ٻڌي. چٺي ڇو لکي اٿئي؟ علي چار سوال آهن، چي ڀلي پنج هجن. کڻ پنهنجي چٺي، سوال ڪر. همراهه اٿي بيٺو، چار سوال لکي، انهن مان صرف ٻه ٿو ٻڌايان، ٻه، ڇو ته ڀٽو صاحب اچي ويو آهي. همراهه اٿي بيٺو، علي، منهنجو پهريون سوال، هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ مولا عليء جو جواب پڇان، جمعي جي ڏينهن ڪوفي جي جامع مسجد ۾ مولا علي اٿي بيٺو، جنهن جي مون کان ٿو پڇين، هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آهي. صديق جا غلام ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ! نعري تڪبير نعري تڪبير شان صديق اڪبر شان عمر فاروق شان عثمان ذي النورين شان حيدر ڪرار نعري تڪبير. هوائي فائرنگ نه ڪر ڪجهه اسان کي ٻڌ به سهي. ها علي جون سڀ ڳالهيون مڃ نه. سوال ڪهڙو ڪئي هن امت ۾ وڏو عالم ڪير آ؟ منهنجي مولا علي جو جواب چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. علي دليل ڏي. مولا فرمايو دليل ڏيندس. علي دليل کان سوا ڳالهائيندو ئي نه. چيائين دليل ڏي. چي شرعي مسئلو آ، مسجد ڀرجي وڃي، جماعت اچي وڃي، نماز جو ٽيم ٿي وڃي ته نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو، نبي سائين جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ آ، مسجد ڀرجي وئي، خلق اچي وئي، ظهر جو ٽيم ٿي ويو، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي، برابر صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيوسين يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو مروا ابابڪر فليصل بالناس ابوبڪر کي چئو ماڻهن کي نماز پڙهائي، امر عائشه چيو يا رسول الله انه رقيق القلب هو دل جو نرم آ، مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي چئو. آء سمندر شهر ۾ جلسي تي اچڻ وارا حضور جو جواب پهچان، منهنجي مولا علي فرمايو، حضور فرمايو، ما وافى الله في صدره ثبته في صدر ابابڪر عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو، مان محمد سڀ ڪجهه ابوبڪر صديق جي سيني ۾ رکي ڇڏيو. صديق جا غلام ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ! نعرو ڇو نه ٿو هڻين خدا کي ڏس. نعري تڪبير نعري جواب ته ڏيو مولوي صاحب زوري نعرا هڻايا ته جواب ته ڏيو گهٽ ۾ گهٽ نعري تڪبير نعري تڪبير شان صديق اڪبر شان محمد مصطفيٰ نعري تڪبير. تون سهڻي صديق کي پڙهه ته سهي نه، سهڻي عمر کي پڙهه ته سهي نه، سهڻي عثمان کي پڙهه ته سهي نه، مولا علي کي پڙهه ته سهي نه، صحابه جي زندگيء کي پڙهه ته سهي. ڀڄي ويا ها پڻهين ڏٺا ها، ڪوڙ ويٺو ٺوڪي. هي تنهنجو يار ٿو رهي يا جو اسين لوڊ نه موڪل ته ٻوٿ ئي ڦريو پيو اٿس. هو محمد جا يار آ. ها خيال سان ڳالهائيندو ڪر. همراهه اٿي بيٺو. علي منهنجو ٻيو سوال. پڇ ڪي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ منهنجي مولا علي جو جواب پڇان خدا جو قسم. چي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. نه ٿا چئو سبحان الله. مون سان ٽان ٽان نه ڪجانء نه ته اها ڳالهه تو واري ڪتاب ۾ ڏيکاريندومانء. منهنجي مولا علي ڇا چيو؟ هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. سوال ڪرڻ واري چيو، علي! خيبر جو قلعو توهان فتح ڪيو، مرحب کي ست ٽڪر توهان ڪيو، بهادر ابوبڪر آ، چيو دليل ڏي، چيو هجرت واري رات مان علي بن محمد جي بستري تي هئم، سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي ڪڍيو وچ ڪافرن مان نڪتو پيو. جو منهنجي مولا علي فرمايو، مان علي کي دنيا ۾ ٽي شيون پسند، سائين ڪهڙيون؟ الضرب بالسيف، لشڪر ڪفار، قطارن در قطار، لک جنجا هزار، محمد جا غدار، هيڏو حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي فنار، جاتي ڌڪ هڻ ته ٻيڙو ئي پار. علي علي. ٻي شيء ڪهڙي پياري آ، جي گرميون هجن، عليء کي روزو هجي. علي، ٽين شيء ڪهڙي پياري آ، هي، جي اوطاق منهنجي هجي، مهمان ايندا رهن، علي کارائيندو رهي. علي، خيبر جو قلعو توهان فتح ڪيو، بهادر ابوبڪر آ. جي هجرت واري رات نبي سائين مان کي سڏيو، علي! هي منهنجي چادر اٿئي، هي مڪي وارن جو امانت اٿئي، هي بسترو اٿئي، سمهي پئو. سائين توهان ڪاڏي؟ چيائين، مان وڃان ٿو صديق جي در تي. مان کي پيو نواب شاهه ۾ هڪڙو همراهه چئي، هجرت واري رات چادر ڪنهن وٺي؟ مون چيو، مولا عليء وٽ. مون چيو، چادر وارو ڪنهن وٺو؟ چيائين، ابوبڪر صديق وٽ. چيائين، بسترو ڪنهن وٺو؟ مون چيو، مولا عليء وٽ. مون چيو، بستري وارو ڪنهن وٺو؟ چيائين، ابوبڪر صديق وٽ. چيائين، امانتون ڪنهن وٺيون؟ مون چيو، مڪي وارن جون امانتون مولا عليء وٺيون، رب جي امانت صديق اڪبر وٽ آهي. زور سان! هي قربان علي تنهنجي همت تان 200 ڪافر بيٺا آهن علي ننڊ پيو توهان کي نه خبر پئي هن جلسي تي ڌاڙيلن جو گهيرو ٿي ويو آ ڪهڙا ويهندا ملوئي قناعت جي مٿون پر علي صوفا سيٽ تي نه علي بيڊ روم تي نه علي مقتل گاهه 200 ڪافر بيٺا آهن علي ننڊ پيو آهي خدا جو قسم 200 ڪافر. صبح ٿيو منهنجو مولا علي اٿيو ابو جهل پڇيو علي نبي ڪاڏي ويو؟ منهنجي مولا علي جو جواب ٻڌجان. چين پهرو پاڻ ٿو ڏين پڇين ماکئون ٿو. علي ننڊ ڪئي، چي اهڙي ڪيم جو ماء جي گود ۾ به عليء اهڙي ننڊ ڪڏهن نه ڪئي، ڇو؟ علي، مولا علي فرمايو، مان کي بسترو ئي اهڙو مليو جنهن تي قرآن نازل ٿيندو آهي. ڏاڍيان نه ٿا چئو سبحان زور سان. ڪربلا مان اسان کي پنج سبق، ڪربلا، ڪربلا، پنج، ڪربلا ۾ قرآن پڙهيائون، نماز پڙهيائون، صبر ڪيائون، روزا رکيائون، اهي ڪنڌ ڪپايائون پر ظالم جي آڏو جهڪيا نه. چيو انشاء الله سچا حيدري ٿينداسين، نماز جي پابندي ڪنداسين، صحابه جا نوڪر ٿينداسين، آل محمد جا حبدار ٿينداسين. مان هن ڪامياب پروگرام تي سائين عبدالحفيظ کي مبارڪ ٿو ڏيان، سائين عبدالباسط شر صاحب کي، پوري جماعت کي، سائين نصير سولنگي کي، سڀ ساٿين.